السلام علیکم دوستو، ساݙے نال بلقیس مئی، جنہیں دا پچھلے مہینے خاوند فوت تھی ڳئے، ڈی جی خان چوں اتھاں تونسے آئن۔ انہیں کوں، انہیں دے جیڑھے خاوند دے پچھوں خاندان والے لوک ہن، فیملی والے، انہیں انہیں کوں گھروں کڈھ ݙتے۔ اے در بدر ٹھوکراں کھاندے ودن۔ وزیر اعلیٰ پنجاب کولوں اے اپیل واسطے ساݙے المنظور چینل تے حاضر تھن۔ مزید حال وال انہیں کولوں پچھدے، انہیں نال کیا تھئے۔ ایں ٹائم او تونسہ شریف موجود ہن۔ بی بی، تساں ݙسو تہاݙے نال کیا تھئے؟ انہیں خاوند دے جیڑھے خاندان والے ہن، انہیں کیا سلوک کیتے، کیا تھئے تہاکوں؟ تے اڄ مہینہ، کل پورا مہینہ تھیوݨ والا، جمعہ دا ݙینہہ میݙا خاوند فوت تھی ڳئے۔ میں اپݨے گھر ڳئی ہاں، ڈی جی خان تے میݙا گھر ہئی۔ میں اپݨے خاوند دے کٹھے رہندی پئی ہاں، اچانک اوکوں خبر آئی کہ فوت تھی ڳئے۔ میں اپݨے بھرا دے گھر، میݙا بھرا بیمار ہئی، تونسے میں اوکوں پچھݨ آئی ہاں۔ ولا میں اتھاں ول ڳئی جی ہاں، میݙے گھر اچ ساری چیز میݙے نناݨاں جیڑھے ہن، انہیں قبضہ کر گھدے، انہیں دے بیٹے میکوں کڈھ چھوڑے۔ او اتھے ڈی جی خان رہندے، چلو ولا کہ ساݙا گھر ہئی۔ میݙے خاوند دی اچانک خبر جو آئی، میں ولا پچھے تے اتھاں ڳئی جی ہاں، ولا انہیں میکوں گھروں کڈھ چھوڑے۔ میں کوئی چیز نہیں نہ چاوݨ ݙتی، گھر دے دھکے ݙے کے میکوں کڈھے نے، آکھے نہیں تاں کوئی ضرورت کائنی، توں اتھاں ول نہ آویں پئی، میݙا اللہ دے سوا کوئی کائنی، میں آپ بیمار ہاں۔ میݙے دوائیں دے پیسے کائنی، میکوں کوئی کجھ ݙیوݨ والا کائنی۔ میݙے گھر جیڑھی چیز ہے، انہاں سارے قبضہ کیتے چا، کوئی چیز گھت نہیں آوݨ ݙتی۔ اوندی اپݨی ماں وی، اوندے اپݨے بھیݨی، اوندے اپݨے بھڑینجے، اوندے سارے انہیں میکوں پکڑ کے کڈھ کے چھوڑیا کہ ولا آئندہ اتھاں نہ آوے پئی۔ مہربانی کر کے میں اپیل کریندی پئی ہاں، مہربانی کرو، میݙے تے خدا دے، اللہ دے واسطے میݙے تے ترس کرو، امداد کرو، کجھ کرو کہ نہ ہو، میکوں اپݨے گھر دا حصہ یا کوئی چیز، میکوں اپݨے گھر دا سامان، کوئی چیز تاں ݙیون۔ میں اتھوں ونڄ نہیں سڳدی ولا، میݙا ٻیا کتھائیں کوئی آسرا کائنی۔ مہربانی تہاݙی۔ سݨ گھدے وے تساں، جیویں بلقیس بی بی ݙسیندے پئن جو انہیں کوں سارے انہیں دے خاندان والے جیڑھے انہیں دے خاوند دے بھرا ہن، بھیݨیں ہن، انہیں گھر چوں کڈھ ݙتے، کوئی شے وی نہیں ݙتی، کوئی حصہ نہیں ݙتا، سامان نہیں ݙتا، گھر چوں کڈھ ݙتے نے۔ بے یار و مددگار پھردے ودن۔ انہیں دی اساں اپݨے چینل دی طرفوں وزیر اعلیٰ پنجاب کوں گزارش کریسوں، اپیل کریسوں وزیر اعلیٰ پنجاب کولوں جو حکام کوں نوٹس گھنن، اے جیڑھی بیوہ بے یار و مددگار پھردی ودی ہے، ایندی کوئی خدارا مدد کرو۔